أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بۈگۈن ئوقۇماقچى بولغان دەرسىمىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ئىنايىتى بىلەن ئەت-تەپسىرۇل مۇيەسسەر دېگەن مۇشۇ تەپسىرنىڭ ئۆزىنىڭ تەپسىرىدىن بەقەرە سۈرىسىنىڭكى 70-ئايەت كەلگەنتۇق. مۇشۇ يەرنىڭ ئۆزىدىن داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز، ئىنشائاللا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالوا ادع لنا ربك يبين لنا ما هي، إن البقر تشابه علينا وإنا إن شاء الله لمهتدون. قال إنه يقول إنها بقرة لا ذلول تثير الأرض ولا تسقي الحرث مسلمة لا شية فيها. قالوا الآن جئت بالحق فذبحوها وما كادوا يفعلون. وإذ قتلتم نفسا فادارأتم فيها والله مخرج ما كنتم تكتمون. فقلنا اضربوه ببعضها كذلك يحيي الله الموتى ويريكم آياته لعلكم تعقلون. ثم قست قلوبكم من بعد ذلك فهي كالحجارة أو أشد قسوة، وإن من الحجارة لما يتفجر منه الأنهار، وإن منها لما يشقق فيخرج منه الماء، وإن منها لما يهبط من خشية الله، وما الله بغافل عما تعملون. أفتطمعون أن يؤمنوا لكم وقد كان فريق منهم يسمعون كلام الله ثم يحرفونه من بعد ما عقلوه وهم يعلمون. وإذا لقوا الذين آمنوا قالوا آمنا وإذا خلا بعضهم إلى بعض قالوا أتحدثونهم بما فتح الله عليكم، قالوا أتحدثونهم بما فتح الله عليكم ليحاجوكم به عند ربكم أفلا تعقلون. سۈرىنىڭ قىسقىچە تەرجىمىسى. ئۇلار پەرۋەردىگارىڭغا ئىلتىجا قىلغىن، ئۇنىڭ قانداق ئىكەنلىكىنى بىزگە بايان قىلسۇن. يەنى دېھقانچىلىققا ئىشلىتىلگەن كالىمۇ ياكى سەمرىتىش ئۈچۈن بېقىلغان كالىمۇ؟ بۇ بىزگە مۈجمەل بولۇپ قالدى. بۇ ئېنىق بولىدىغان بولسا، خۇدا خالىسا، ئۇنى بىز چوقۇم تاپىمىز، دېدى. مۇسا ئاللاھ ئۇنىڭ يەر ھەيدەپ، ئېكىن سۇغۇرۇپ كۆندۈرۈلگەن بولماسلىقىنى، بېجىرىم، ئالىسى يوق، يەنى رەڭگىدە سېرىقلىقتىن باشقا رەڭ يوق بولۇشىنى ئېيتتى، دېدى. ئۇلار، ئەمدى تولۇق بايان قىلدىڭ، دېدى. ئۇلار كالىنى تېپىپ كېلىپ بوغۇزلىدى. ئۇلار سوئال سوراۋەرگەنلىكىدىن بۇنى ئورۇنلىيالمىغىلى تاس قالدى. ئۆز ۋاقتىدا سىلەر بىر كىشىنى ئۆلتۈرگەن ۋە قاتىلنىڭ كىملىكى توغرىسىدا دەتالاش قىلىشقان ئىدىڭلار. سىلەر يوشۇرماقچى بولغان نەرسىنى، يەنى قاتىلنىڭ ئىشىنى ئاللاھ ئاشكارىلىغۇچىدۇر. سىلەرگە مۇسا ئارقىلىق دېدۇقكى، كالىنىڭ بىر پارچىسى بىلەن ئۆلۈكنى ئۇرۇڭلار. ئۇ تىرىلىپ قاتىلنى ئېيتىپ بېرىدۇ. ئاللاھ ئۆلۈكلەرنى شۇنداق، يەنى كۆز ئالدىڭلاردا بۇ ئۆلۈكنى تىرىلدۈرگەندەك تىرىلدۈرىدۇ. سىلەرنى چۈشەنسۇن دەپ، قۇدرىتىنىڭ ئالامەتلىرىنى سىلەرگە كۆرسىتىدۇ. ئى يەھۇدىيلار جامائەسى! شۇنىڭدىن كېيىن، يەنى شانلىق مۆجىزىلەرنى كۆرگەندىن كېيىن، دىلىڭلار قېتىپ كەتتى. تاشتەك ياكى تاشتىنمۇ قاتتىق قېتىپ كەتتى. تاشلار ئارىسىدا ئىچىدىن سۇ ئېتىلىپ چىقىپ، ئېرىقلار ھاسىل بولىدىغانلىقلىرى بار. يېرىلىپ ئارىسىدىن سۇ چىقىدىغانلىرىمۇ بار. ئاللاھتىن قورقۇپ، تاغ چوققىلىرىدىن دومىلاپ چۈشىدىغانلىرىمۇ بار. دېمەك، تاش يۇمشايدۇ. سىلەرنىڭ دىلىڭلار بولسا يۇمشىمايدۇ ۋە تەسىرلەنمەيدۇ. ئاللاھ قىلمىشىڭلاردىن غاپىل ئەمەستۇر. ئى مۇئمىنلەر جامائەسى! دەۋىتىڭلار ئارقىلىق يەھۇدىيلارنىڭ ئىمان ئېيتىشىنى ئۈمىد قىلامسىلەر؟ ھالبۇكى، ئۇلاردىن بىر گۇرۇھ ئادەم ئاللاھنىڭ كالامىنى ئاڭلاپ چۈشەنگەندىن كېيىن، ئۇنى بىلىپ تۇرۇپ قەستەن ئۆزگەرتىۋەتتى. ئۇلار مۇئمىنلار بىلەن ئۇچراشقانلىرىدا ئىمان ئېيتتۇق دەيتتى. بىر-بىرى بىلەن يالغۇز جايدا تېپىشقانلىرىدا، پەرۋەردىگارىڭلار قېشىدا مۇئمىنلار سىلەرگە قارشى پاكىت كۆرسەتسۇن دەپ، ئاللاھ سىلەرگە بىلدۈرگەن ۋەھىينى، يەنى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى تەۋراتتىكى سۈپەتلىرىنى ئۇلارغا سۆزلەپ بېرەمسىلەر؟ بۇنى چۈشەنمەمسىلەر؟ دەيتتى. خوش. 70-ئايەت. قال بنو إسرائيل لموسى ادع لنا ربك يوضح لنا صفات أخرى غير ما سبق، لأن البقر بهذه الصفات كثير فاشتبه علينا ماذا نختار، وإننا إن شاء الله لمهتدون إلى البقرة المأمور بذبحها. بۇ بەنى ئىسرائىل، يەقۇب ئەلەيھىسسالامنىڭ بۇ ئوغۇللىرى دېدىكى، مۇسا ئەلەيھىسسالام ئۈچۈن نېمە دەپ، بىز ئۈچۈن دۇئا قىلغىن، ئەي مۇسا، رەببىڭگە. دۇئا قىلغىن، ئەي مۇسا، بىز ئۈچۈن رەببىڭگە دۇئا قىلغىن. بىزگە يەنە يۇقىرىقىدىن باشقا سۈپەتلەرنىمۇ روشەنلەشتۈرۈپ بەرسۇن. چۈنكى كالا بۇ خىل سۈپەتلەر بىلەن ناھايىتى بەك كۆپ. بىزگە بۇ كالا بەك ئىرماڭ-چىرماڭ بولۇپ قالدى. بىز نېمىنى قويۇپ، نېمىنى قىلىشىمىزنى بىلەلمەي قېلىپ قالدۇق. بىز ئىختىيار قىلىپ تاللىشىمىز ئۈچۈن بىزگە بىراز ئىرماڭ-چىرماڭ بولۇپ قالدى. چوقۇم بىز بولساق، ئاللا خالىسا، ئەلبەتتە، ئۇنىچۇ بوغۇزلاشقا بۇيرۇلغان كالىنى تاپىمىز، دەپ. مۇشۇنى تېپىشقىچۇ بىز نېمە قىلىمىز؟ تاپىمىز، دەپتۇ. قال لهم موسى إن الله يقول إنها بقرة غير مذللة للعمل في حراسة الأرض للزراعة وغير معدة للسقي من الساقية وخالية من العيوب جميعها وليس فيها علامة من لون غير لون جلدها. قالوا: الآن جئت بحقيقة وصف البقرة. فاضطروا إلى ذبحها بعد طول المراوغة، وقد قاربوا ألا يفعلوا ذلك لعنادهم، وهكذا شددوا فشدد الله عليهم. ئۇلار ئۈچۈن مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دېدىكى، ھەقىقەتەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇيرۇيدۇ، دەيدۇ. نېمە دەپ؟ چوقۇم ئوسا تېرىقچىلىق ئۈچۈن ئىشلىتىلگەن، ئېزىپ، نېمە قىلغان، ئىشلىتىلگەن كالا ئەمەس. شۇنداق دەيدۇ. ۋە بىر سۇغۇرۇش ئۈچۈن، يەر ئېكىنزارلىقنى سۇغۇرۇش ئۈچۈن ھەم سۇغۇرۇشقا تەييار قىلىنغان مۇنداق كالىمۇ ئەمەس. پۈتۈن ئەيىبلەرنىڭ ھەر قاندىقىدىن خالىي بولۇشى كېرەك بۇ. ئەيىب بولمىغان بولۇشى كېرەك بۇ كالىلار دەپ. بۇ كالىچۇ، ئۇ كالىنىڭ تېرىسىدىن باشقا، ياۋۇ باشقا رەڭدىن ھېچقانداق بىر ئالامەت، باشقا بىر رەڭ بولماسلىقى كېرەك ئۇ كالىنىڭكى دۈمبىسىدە، ۋۇجۇدىدا. دېگەندىن كېيىن بۇ بەنى ئىسرائىل خەلقى نېمە دېدى؟ الآن جئت بحقيقة وصف البقرة. ئەمدى ھازىر مۇشۇ بىزگە بۇيرۇلغان، بىز مۇشۇنى ئۆلتۈرمەكچى بولغان كالىنىڭ سۈپىتىنىڭ ھەقىقىتىنى ئەمدى ئەپ كەلدىڭ، بىزگە ھەم ئېنىق بولدى، دېدى. شۇنىڭ بىلەن مەجبۇر قالدى ئۇلار ئۇ كالىنىچۇ ئۆلتۈرۈشكە. مۇشۇ ئۇزۇن ئىزدەپ، ئۇزۇن مۇشۇ ۋاقىتنى تەلەپ قىلغاندىن كېيىن ۋە چوقۇم ئۇلار تاسلا قالدى، ئۇلارنىڭ سەركەشلىكى، ئۇلارنىڭ شورپېشانىلىقى، بويۇنتاۋلىقىنىڭ جەھىتىدىن، تەرسالىقىنىڭ جەھىتىدىن ھېچنېمە قىلالمىغىلى. ۋە شۇنىڭغا ئوخشاش، ئۇلار ناھايىتى سۈپىتىنى سوراۋېرىپ چىڭ قىلىۋىدى. ئاللامۇ ئۇلارنىڭ تەلىپىگە يارىشا ئۇلار چىڭىتىۋەتتى تېخىمۇ. ئۇنىڭ سۈپىتى ئانداق بولسا بولىدۇ، ئىش مۇنداق بولسا بولىدۇ، مۇنداق، مۇنداق، مۇنداق ئۆلچەملىك بولسا بولىدۇ دەپ. ئىشنى بارغانسېرى ئۆزى ناھايىتى مۇرەككەپلەشتۈرۈۋەتتى دەيدۇ. ئەمما بۇنىڭدا فذبحوها دېگەندە بۇ ھېلىقى ئىجاز بار-دە. ئىجاز، ئىتناب ۋە مۇساۋات دەيدىغان بىر بالاغەتتە بىر گەپلەر بار ئەنە. ئىجاز بىل ھەزف دەيتتۇق. بۇنىڭدىن ئىككى ئىجاز، مەسىلەن، بەزىدە ھەرپ ھەزف قىلىناتتى. ئىجاز بەزى، ئىجاز ھەزف بولۇپ، ئۇ بىر ھەرپ، نېمە، ھەرپ ھەزف بولاتتى. بەزى بىرەر كەلىمە ۋە بەزى جۈملە. مانىڭچۇ دېگەندە بۇنى ئىككى جۈملە مەھسۇپ دېمەكچى ئىكەن-دە. تەقدىرى، مەسىلەن، فطلبوا البقرة الجامعة للأوصاف السابقة وحصلوها فلما اهتدوا إليها ذبحوها دېمەكچى دەيدۇ. فذبحوها، مەسىلەن، الآن وقالوا، نېمە؟ قالوا الآن جئت بالحق دېدى ئۇلار، ئەمدى ھەقىقەتنى كەلتۈردۈڭ دېدى. شۇ ماتلام ئۇ دەپ بولغۇچە ئۆلتۈرۈپ بولغان ئىش يوق-دە ئۇنى. ئۇنى ئىزدەيدىغان گەپ، ھە. فطلبوا البقرة الجامعة للأوصاف السابقة. ئۇلار يۇقىرىدا ئۆتۈپ كەتكەن سۈپىتىنى ئۆز ئىچىگە ئالغان، سۈپىتى مۇكەممەل بولغان كالىلارنى ئىزدىدى، بۇ كالىنى. ئانىڭدىن كېيىن ئىزدىگەندىن كېيىن ئۇ كالىغا ئېرىشتى. ئېرىشىپ، ئاشۇنىڭغا ئېرىشىپ تاپقان ۋاقىتتا ذبحوها. ئانىڭدىن كېيىن ئۇ كالىنى سويدى، ئۆلتۈردى ياكى. دېمەك، بۇنىڭدا ئىجاز بىل ھەزف بار دەيدۇ. بۇنىڭدىچۇ ئىككى جۈملە مۇشۇ ئايەتنىڭكى ئۆزىدىن مەپھۇم بولغان، چۈشىنىلگەن ئىككى جۈملە مەھزۇپ دېمەكچىدە. خوش. وإذ قتلتم، واذكروا إذ قتلتم نفسا فتنازعتم بشأنها كل يدفع عن نفسه تهمة القتل والله مخرج ما كنتم تخفون من قتل القتيل. ياد ئېتىڭلار سىلەر. ئۆز ۋاقتىدا سىلەر بىر جاننى ئۆلتۈرۈپ قويغانتىڭلار. ئۇلار ئۇ ھەققىدە، ئۇ ئۆلتۈرۈلگەن ئۆلۈك ھەققىدە دەتالاش-تارتىشقا چۈشكەنتىڭلار. ھەممىسى ئۆزىدىن بۇ قاتىلنىڭكى تۆھمىتى ماڭا چاپلىشىپ قالارمۇ دەپ، بۇ تۆھمەتتىنچۇ ئۆزىنى مۇداپىئە قىلىشقا باشلىدى دەيدۇ. شۇنىڭ بىلەن بۇنىڭ قاتىلى ئېنىق بولمىدى. بۇ تۈپەيلى ئاللا سىلەر بۇ مەقتۇلنىڭكى، مەقتۇلنىڭ، يەنى قەتل، قەتىلى دېگەن قەتىل، مەقتۇل مەندە، سۈپىتى مۇشەببە ئىسىم مەپئۇل مەندە مۇ يەردە. بۇ مەقتۇل، بۇ ئۆلتۈرۈلگەن كىشىنىڭكى قەتلىنى سىلەر يوشۇرغاندىن ئىبارەت بۇ مەسىلىنى، ئاللا ئوتتۇرىغا چىقارغۇچىدۇر دەيدۇ. ئاللا چىقارغۇچىدۇر بىر نەرسىنىكى سىلەر ما كۇنتۇم تۇخپۇنە. سىلەر يوشۇرغان نەرسىنىڭ ئۆزىنى ئاللا مەيدانغا ئوتتۇرىغا چىقارغۇچىدۇر. نېمىدىنتى ئۇ؟ ما كۇنتۇم ما مۇبەييەن. مىن قەتل قەتىل مىن مۇبەييىن. بۇ يەردە ما مىن، مانى بايان قىلىپ تۇرۇۋاتىدۇ. قەتىلنىڭ، قەتىل مەيدە مەقتۇل مەندە، ئىسىم مەپئۇل مەندە، سۈپىتى مۇشەببە. ئاش مەقتۇلنىڭ قەتلىدىن ئىبارەت، سىلچۇ يوشۇرۇۋاتقان نەرسىنىڭ ئۆزىنى ئاللا ئوتتۇرىغا چىقارغۇچىدۇر دەيدۇ. خوش، ۋاللاھۇ مۇخرىجۇن ما كۇنتۇم تەكتۇمۇن. ئىددارەتۇم يەنى تەخاسەمتۇم، تانازەتۇم دېگەندەك مۇنداق مەنىدە كېلىدىكەن، ھە؟ ئىددارەتۇم، تەخاسەمتۇم، تانازەتۇم دېگەندەك. ۋاللاھۇ مۇخرىجۇن ما كۇنتۇم تەكتۇمۇن. ئاللا سىلەر مەخپىي قىلغان نەرسىنىڭ ئۆزىنى چىقارغۇچى دەيدۇ. بۇمۇ، بۇ جۈملە، جۈملە ئېتىرازىيە دەيدۇ. جۈملە ئېتىرازىيە دېگەن، مەسىلەن، ئىككى جۈملىنىڭ ئارىلىقىدا بولغان گەپتە. ھە، يەنى فەددارەتۇم بىلەن فەقۇلنا ضربوه مۇشۇنىڭ ئارىلىقىدا. فەددارەتۇم فەقۇلنا ضربوه بىبەعضىھا. مۇشۇنىڭ ئارىسىدا كەلگەن جۈملەنى. سىلەر ئۇنى مەخپىي قىلدىڭلار. فەقۇلنا ضربوه. بىز ئۇنىڭچۇ ئۇ كالىنىڭكى، بەزىسى بىلەن، ئۆلتۈرۈلگەن كالىنىڭ بەزىسى بىلەن ئۇ مەقتۇلنى ئۆلتۈرگەن كىشىنى ئۇرۇڭلار دېدۇق. ئەسلى مۇنداق دېمەكچىدە، ۋاللاھۇ مۇخرىجۇن ما كۇنتۇم تەكتۇمۇن، جۈملە، جۈملە ئېتىرازىيە دېمەكچى بۇنىڭدىكى بالاغىي تەرىپى. خوش. فقلنا اضربوا القتيل بجزء من هذه البقرة المذبوحة فإن الله سيبعثه حيا ويخبركم عن قاتليه فضربوه ببعضها فأحياه الله وأخبر بقاتله كذلك يحيي الله الموتى يوم القيامة ويريكم يا بني إسرائيل معجزاته الدالة على كمال قدرته تعالى لكي تتفكروا بعقولكم فتمتعوا عن معاصيه. دېدۇق بىز، ئۇرۇڭلار سىلەر. بۇ نېمىنى؟ ئەل قەتىل، يەنى بۇ مەقتۇلنى، بۇ ئۆلتۈرۈلگەن شەخسنى نېمە بىلەن؟ مۇشۇ ئۆلتۈرۈلگەن كالىنىڭكى گۆشىدىن بولغان بىر پارچە بىلەن، مۇشۇ كالىنىڭ، ئۆلتۈرۈلگەن كالىدىن بولغان بىر پارچە بىلەن بۇ ئۆلتۈرۈلگەن شەخسنى گۆش بىلەن ئۇرۇڭلار دېدۇق. ھەقىقەتەن ئاللا ئۇ كىشىنىچۇ جانلىق ھالەتتە، تىرىلدۈرىدۇ. فإن الله سيبعثه حيا. يەنى شۇ ۋاقىتلاملا، ناھايىتى ئۇزاق ۋاقىت ئۆتمەيلى دېمەكچىدە. ئەگەر سەۋپە يەبئەسۇ بىلەن ئانداق كەلگەن بولسا، بىراز ۋاقىت ئۆتەتتى. سىن بىلەن سەۋپەنىڭ پەرقى ئاشۇ. گەرچە ئىككىلىسى ھېلىقى مۇستەقبەل مەنىسىنى ئۇقتۇرغان بولسىمۇ، ھېلىقى، ئەرەبچە بىر گەپ بار، زىيادەتۇل مەبانى تەدۇللۇ ئەلا زىيادەتىل مەئانى دەپ. بىر قۇرۇلمىنىڭكى، كەلىمىنىڭ قۇرۇلمىسىنىڭ ئارتۇقلۇقى مەنانىڭ نېمىسىنىڭكى، ئۇ كەلىمىنىڭ مەنىسىنىڭ شۇ ئارتۇق ئىكەنلىكىنى ئۇقتۇرىدۇ دەپ. زىيادەتۇل مەبانى تەدۇللۇ ئەلا زىيادەتىل مەئانى دېگەندەك. دېمەك، بۇنى سىنمۇ يېقىندا دېمەكچىدە. ئەمما يېقىندا ناھايىتى قىسقىغىنە ۋاقىتتا. سەۋپە بولسا بىراز ۋاقىت ئۆتىدۇ. سۇممە كەللا سەۋپە تەئلەمۇن دېگەندەك، مەسىلەن. فإن الله سيبعثه حيا. ھەقىقەتەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ مەقتۇلنىچۇ تىرىك ھالەتتە قوزغايدۇ، جايىدىن تىرىلدۈرىدۇ. ويخبركم عن قاتله، سىلەرگە ئۇ مەقتۇلنىڭ قاتىلى كىم ئىكەنلىكىنى خەۋەر قىلىپ بېرىدۇ دەيدۇ. ئانىڭدىن كېيىن ئۇلار ئۇ مەقتۇلنى ئۇ كالىنىڭ گۆشىنىڭ بەزىسى بىلەن ئۇردى. ئاللا ئۇنى تىرىلدۈردى ۋە ئۇنىڭ قاتىلىنى خەۋەر قىلدى. شۇنىڭغا ئوخشاش خەۋەر قىلىپ بەردى. ئۇ مەقتۇل ئەڭگىزە ئۆزىنىڭ قاتىلىنى خەۋەر قىلىپ بەردى. كذلك يحيي الله الموتى. شۇنىڭغا ئوخشاش ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆلۈكلەرنىمۇ قىيامەت كۈنى مۇشۇنداق تىرىلدۈرىدۇ دەيدۇ. بۇنىڭدىن ھېچ شەك-شۈبھە قىلىپ قالماڭلار دېمەكچى. قىيامەت كۈنىدىكى تىرىلىشمۇ نەق مۇشۇنىڭغا ئوخشاش بولىدۇ. ھېچقانداق بىر ئۇنىڭغا نېمە كەتمەيدۇ. مەن ئۈچۈن ھېچقانداق بىر ئىش ئەمەس دېمەكچى. ويريكم، ۋە سىلەرنىچۇ، ويريكم، ۋە كۆرسۇن سىلەرگە، ئەي بەنى ئىسرائىل، ئۆزىنىڭكى قۇدرەت كامالىنى ئۇقتۇرغۇچى، ئۆزىنىڭ قۇدرىتىنىڭ ناھايىتى مۇكەممەل ئىكەنلىكىنى ئۇقتۇرغۇچى مۆجىزىلەرنى كۆرسىتىدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. قانداق، لكي تتفكروا، قاندايىنكى سىلەرنىڭ ئەقلىڭلار، كاللاڭلارنى ئىشلىتىشىڭلار ئۈچۈن، ئەقلىڭلار بىلەن تەپەككۇر، تەسەۋۋۇر قىلىشىڭلار ئۈچۈن. ئۇ، فتمتنعوا عن معاصيه. شۇ سەۋەبلىك ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغىچۇ قارشىلىق قىلىش، قارشىلىشىش ۋە ئاسىيلىق قىلىشتىنچۇ چەكلىنىشىڭلار ئۈچۈن دەيدۇ. ولكنكم لن تنتفعوا بذلك. إذ بعد كل هذه المعجزات الخارقة اشتدت قلوبكم وغلظت، فلم ينفذ إليها خير، ولم تلن أمام الآيات الباهرة التي أريتكموها، حتى صارت قلوبكم مثل الحجارة الصماء، بل هي أشد منها غلظة، لأن من الحجارة ما يتسع وينفرج حتى تنصب منه المياه صبا، فتصير أنهارا جارية، ومن الحجارة ما يتصدع فينشق فتخرج منه العيون والينابيع، ومن الحجارة ما يسقط من أعالي الجبال من خشية الله تعالى وتعظيمه، وما الله بغافل عما تعملون. لېكىن سىلەر ئاشۇ نەق مەيداندا كۆز ئالدىڭلاردا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قۇدرەت كامالىنى ئۇقتۇرغان ئاشۇ مۆجىزاتلار بىلەن ھېچقانداق پايدىلىنالمىدىڭلار سىلەر. ھېچقانداق پايدىلىنالمىدىڭلار. چۈنكى بۇ شۇ خارىق، مۇشۇ بارلىق ئۆرپ-ئادەتنى يىرتىپ تاشلايدىغان، ئادەتتە ھېچقانداق باقمىغان مۇشۇ مۆجىزاتلاردىن كېيىن، بۇنى كۆرگەندىن كېيىن، سىلەرنىڭ قەلبىڭلار قېتىپ كەتتى ۋە ناھايىتى قوپال، مۇشۇنداق يىرىك بولۇپ كەتتى. ئۇنىڭغا ياخشىلىق دېگەن نەرسە پەقەت ئۆتمەيدىغان، بارمايدىغان، قەلبىڭلار كەچمەيدىغان ماينا بولۇپ كەتتى. ھەم مۇشۇ سىلىگە مەن ئۇنى كۆرسەتكەن، أريتكموها. ما يەردە ئۈچ مەپئۇل تەلەپ قىلىۋاتقان پېئىل. أرى، يري، ئۈچ مەپئۇل تەلەپ قىلغان پېئىل، ھە، بۇ. أريت، پېئىل زەمىر پائىل. كاپ بىرىنچى مەپئۇلى. أريتكمو. كمو ئىككىنچى مەپئۇلما؟ أريتكمو. كم بىرىنچى مەپئۇلى. ھە. ھا ئىككىنچى مەپئۇل. كۆرسەتتىم مەن سىلەرگە ئاشۇ مۆجىزاتلارنى، ئاش ئاياتىل باھىراتلارنى، ئاشۇ نېمىكە، شۇ بۈيۈك ئالامەتلەرنى، ئاشۇنىڭ ئالدىدىمۇ ئۇ قەلبىڭلار ھېچقانداق يۇمشىمىدى دەيدۇ. ولم تلن. يۇمشىمىدى ئۇ قەلبىڭلار. مۇشۇ سىلەرگە كۆرسەتكەن بۇ بۈيۈك مۇشۇ قۇدرەت، مۇشۇ ئايەت، ئالامەت ئالدىدا قەلبىڭلار ھېچقانداق يۇمشىمىدى دەيدۇ. ھەتتا سىلەرنىڭ قەلبىڭلارچۇ تاشقا ئوخشاش، خۇددى گاس، ھېچقانداق ھېلىقى نېمە، قاتتىق تاشقا ئوخشاش بولۇپ كەتتى دەيدۇ. بەلكىم ئۇ تاشتىنمۇ قوپال، شۇنداق قاتتىق بولۇپ كەتتى دەيدۇ. چۈنكى تاشتىنمۇ بىراز بىر يوشۇق چىقىدىغان، بىراز ئۇنىڭدىن بىر ئېچىلىدىغان، ئۇنىڭدىن سۇ شارقىراپ ئېتىلىپ چۈشىدىغان مۇنداق ئەھۋال بولۇپ قالىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئېقىپ تۇرغان ئۆستەڭلەرمۇ بولۇپ كېتىدۇ، تېخى سۇنىڭ ئارىسىدىن، تاشنىڭ ئارىسىدىن سۇ چىقىپ، ھەتتا مۇشۇنداق ئۆستەڭلەر سۇ ئاقىدىغان بولۇپ كېتىدۇ. تاشنىڭ قاتارىدىن چەككە يېتىپ يېرىلىپ كېتىدىغان ئەھۋال بولۇپ قالىدۇ. ئۇنىڭدىن بۇلۇقلار، نېمە، بۇلاقلار چىقىدىغان مۇنداق ئەھۋاللار بولىدۇ. تاشنىڭ قاتارىدىن، تاشنىڭ، مەسىلەن، تاغنىڭ ئېگىز چوققىسىنچۇ ئاللاھتىن قورقۇپ، ئاللاھنى ناھايىتى ئۇلۇغ، چوڭ بىلگەنلىك يۈزىسىدىن تاغنىڭ چوققىلىرىدىن ژۇمىلاپ پەس چۈشۈپ كېتىدىغان ئىش بولۇپ قالىدۇ. ئەمما سىلەرنىڭ قەلبىڭلاردا ھېچقانداق بىر ئۆزگىرىش بولغان ئەھۋال بولمايۋاتىدۇ، دەيدۇ. ئاللاھ سىلەرنىڭ قىلمىشلىرىڭدىن ھەرگىز غاپىل ئەمەستۇر، دەيدۇ. خوش. ئەمما بۇنىڭدا، ۋاللاھۇ مۇخرىجۇم ما، نېمە؟ كەزالىكە يۇھيىللاھۇل مەۋتا دېگەن بۇ ئايەتنىڭ ئۆزىدە ئىستىئارە تەسرىھىيە بار ئىدى. ئىستىئارە تەسرىھىيە. نېمە؟ ياق، ئۇنىڭ دېمەسكەن. سۇممە لەئەللەكۇم، سۇممە قەسەت قۇلۇبۇكۇم. سۇممە قەسەت قۇلۇبۇكۇم دا. سۇممە قەسەت قۇلۇبۇكۇم، ئۆزرەن. بۇنىڭدا ئىستىئارە تەسرىھىيە بار ئىدى. ئىستىئارە تەسرىھىيە دېگەن مەنە، ئۇنىڭدا قانداق قىلىدۇ دېگەن، مۇشەببەھۇن بىھنىڭ لەپسى ئاشكارا كەلتۈرۈلىدۇ. مەكنىيەنىڭ ئەكسى بىلەن. مەكنىيەدە مۇشەببەھ ئاشكارا كەلتۈرۈلەتتى. مۇشەببەھۇن بىھچۇ، ئىستىئارە تەسرىھىيەدىچۇ، مۇشەببەھۇن بىھ ئاشكارا كېلەتتى. سۇممە قەسەت قۇلۇبۇكۇم، سىلەرنىڭ قەلبىڭلار قېتىپ كەتتى دەيدۇ. سىلەرنىڭ قەلبىڭلار خۇددى بىر تاشقا ئوخشاش قېتىپ كەتتى دېمەكچى. قەلبنى تاشقا ئوخشىتىۋاتىدۇ. سۇممە قەسەت قۇلۇبۇكۇم مىن بەئدى زالىكە فەھىيە كەل ھىجارەتى. سۇممە قەسەت قۇلۇبۇكۇم. ئاندىن كېيىن قېتىپ كەتتى، تاش دېيىلىسى ئەسلىدە. لېكىن ئۇنداق بولماي، قەلب قېتىپ كەتتى دېدى. مۇنىڭدا، بۇ نېمىنىچۇ، بۇنىڭدا مۇشەببەھ، بۇ قېتىپ كېتىش دېگەن گەپ ئەسلى بۇ تاشنىڭكى نېمىسى-دە. بۇنىڭدا مۇشەببەھۇن بىھ مەزكۇر بولدى. قۇلۇب. شۇڭا بۇنى ئىستىئارە نېمە دەيمىز؟ ئىستىئارە تەسرىھىيە دەيمىز، يەنى. كەل ھىجارە. بۇنىڭدا فەھىيە كەل ھىجارەتى ئەۋ ئەشەددۇ دېگىنى بۇنىڭ شۇ تەشبىھ مۇرسەل بۇ. تەشبىھ مۇرسەل دېيىشىمىز، چۈنكى بۇنىڭدا ئادەت تەشبىھ مەزكۇر. كاپنىڭ ئۆزى شۇ ئەنە. ۋەجھى شەبەھ مەھزۇپ. فەھىيە كەل ھىجارەتى، تاشقا ئوخشاش. قايسى جەھەتتە، مەسىلەن، تاشقا ئوخشاش دېگەندە، بۇ ۋەجھى شەبەھ بۇ يەردە مەھزۇپ. ئۇنداق بولۇپ قېلىپ قالسا نېمە دېيىلەتتى؟ تەشبىھ مۇرسەل ۋە مۇجمەل دېيىلەتتى. بۇنىڭ تەشبىھ مۇرسەل ۋە مۇجمەل بۇ. كەل ھىجارەتى ئەۋ ئەشەددۇ قەسۋە دېگەندە. خوش. أيها المسلمون، أنسيتم أفعال بني إسرائيل فطمعت نفوسكم أن يصدق اليهود بدينكم، وقد كان علماؤهم يسمعون كلام الله من التوراة، ثم يحرفونه بصرفه إلى غير معناه الصحيح بعدما عقلوا حقيقته، أو بتحريف ألفاظه، وهم يعلمون أنهم يحرفون كلام رب العالمين عمدا وكذبا أو كذبا. ھەي مۇسۇلمانلار، ئۇنتۇپ قالدىڭمۇ بەنى ئىسرائىلنىڭ قىلمىشلىرىنى؟ سىلەرنىڭ نەپسىڭلار، سىلەرنىڭ دىنىڭلارغا بۇ يەھۇدىيلار بىر نېمە قىلغان بولسا، تەسلىم قىلغان بولسا، سىلەرنىڭ دىنىڭلارغا ئەگەشكەن بولسا، ئەگىشىشنى مۇشۇنى سىلەر تەمە قىلىۋاتامدۇ؟ سىلەرنىڭ نەپسىڭلار تەمە قىلدى. يەھۇدىيلار سىلەرنىڭ دىنىڭلارغا تەسلىم قىلىش مۇشۇنى تەمە قىلدى. وقد كان علماؤهم، ئۇلارنىڭ ئالىم ئۆلىمالىرى، بۇلارنىڭ ھاخاماتلىرى تەۋراتتىن ئاللاھنىڭ سۆزىنى ئاڭلايتتى. ئانىڭدىن كېيىن بۇ ئاللاھنىڭ سۆزىنىچۇ ئۇ تەھرىپ، نېمە قىلاتتى؟ تەبدىل قىلىۋاتاتتى. ئۆزگەرتىۋاتاتتى-دە. ئۆزىنىڭ ھەقىقىي مەنىسىدىن باشقا يەرگە. ئۇلار ئۇنى، ئۇ ئۇ ئاللاھنىڭ كالامىنىڭ ھەقىقىتىنى بىلىپ، ئاشۇنى تەئەققۇل قىلغاندىن كېيىن، توغرا مەنىسىدىن باشقا تەرەپكە بۇراپ ئۆزگەرتىۋاتاتتى. ياكى ئۇنىڭ لەپزىنى، ئۇ كالامۇللاھنىچۇ، ئۇ تەۋراتتىن ئىبارەت ئۇ كالامۇللانىڭ لەپزىنى ئۆزگەرتىش بىلەن. بۇلار بىلەتتى بولمىسا. چوقۇم ئۇلار بولسا قانداق قىلىدۇ؟ رەببىل ئالەمىننىڭ كالامىنى ئۆزگەرتكەنلىكىنى بىلەتتى. ئۇلار قەستەن ۋە يالغانچىلىق قىلىپ، يالغانچىلىق يۈزىسىدىن مۇشۇنداق تەۋراتنىڭكى سۆزىنى، رەببىل ئالەمىننىڭ سۆزىنى، سۆزى بولغان تەۋراتنى ئۆزگەرتەتتى دەيدۇ. خوش. هؤلاء اليهود إذا لقوا الذين آمنوا قالوا بلسانهم آمنا بدينكم وبرسولكم المبشر به في التوراة، وإذا خلا بعض هؤلاء المنافقين من اليهود إلى بعض قالوا في إنكار: أتحدثون المؤمنين بما بين الله لكم في التوراة من أمر محمد لتكون لهم الحجة عليكم عند ربكم يوم القيامة، أفلا تفقهون فتحذروا. ئاش يەھۇدىيلار مۇسۇلمانلارغا ئۇچراشقان چاغدا ئۇلار ئۆزلىرىنىڭ تىلى بىلەن نېمە دەپ قوياتتى؟ بىز سىلەرنىڭ دىنىڭغا ئىمان كەلتۈردۇق. سىلەرنىڭ دىنىڭلار بىزنىڭ دىنىمىز. سىلەرنىڭ دىنىغا ئىمان كەلتۈردۇق. سىلەرنىڭكى بىز مۇشۇ تەۋراتتا خۇش بېشارەت بېرىلگەن پەيغەمبىرىڭلارغا ئىمان كەلتۈردۇق دەپ قوياتتى تىل بىلەن ئۇلار. ئۇلار ئۆزئارا بىر-بىرسى بىلەن ئايرىم-ئايرىم قالغان چاغلاردا، يەھۇدىيلار بىلەن تېپىشقان چاغدىچۇ، دەيتتى ئۇلار، ئىنكار قىلىش يۈزىسىدىن، مۇئمىنلارغا سىلەر، ئاللا سىلەر ئۈچۈن تەۋراتتا مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مۇھەممەدنىڭكى ئىشىدىن دەيدۇ ئەمدى، ئاشۇلارنىڭ تىلى بويىچە ئېيتقاندا، مۇھەممەدنىڭ ئىشلىرىدىن ئىبارەت تەۋراتتا سىلەرگە ئاللا بايان قىلىپ بەرگەن نەرسىنى سىلەر مۇئمىنلارغا سۆزلەپ بېرىۋاتامسىلەر؟ ئۇلارغا ئەقىل ئۆگىتىپ قويۇۋاتامسىلەر؟ بىلمىگەننى بىلدۈرۈپ قويۇۋاتامسىلەر؟ ئۇلار ئۈچۈن سىلەرنىڭكى رەببىڭنىڭ ھۇزۇرىدا قىيامەت كۈنى سىلەرنىڭ زىيىنىڭلارغا ھۆججەت بولسۇن ئۈچۈن ئۇلار بىلمىگەن مەلۇمات، بىلىمنى سىلەر ئۆگىتىپ قويماقچىمۇ؟ ئەپەلا تەپقەھۇن، بىر نەرسىنى بىلمەيۋاتامسىلەر سىلەر؟ پەتەھزەرۇ، بۇنداق قىلىشتىن ئاگاھ بولۇڭلار، دەپ ھاخاماتلىرى ئۆزئارا ياكى بىر-بىرسى ئۇچراشقان چاغدا مۇشۇنداق دېيىشىۋاتىدۇ. ئۇلارغا ھەرگىز بىلىم، ئارتۇقچە مەلۇمات بەرمەڭلار، ئۆزۈڭلار پۇتلىشىدۇ. قىيامەت كۈنى رەببىڭنىڭ ئالدىدىكى سوئال-سوراقلاردا، بۇنىڭ كەلگەندە، سىلەرنىڭ زىيىنىڭلارغا ھۆججەت بولىدۇ، دەپ مۇشۇنداق دېيىشىۋاتىدۇ. خوش. دەرسىمىزنىڭ داۋامى ئىنشائاللا كېيىنكى سەپتە بولىدۇ. ھازىر مۇشۇنىڭ بىلەن چەكلىنىمىز، كۇپايىلىنىمىز. ۋە ئاخىرۇ دەۋانا ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.